دادوء جي ڌرتيء جو واقعو ٿو ٻڌايان. او دنيا وارا، او دنيا وارا، او نوجوان ابي امان کان پري رهڻ وارا، تون به ٻڌجان ابي امان جي خدمت ڪرڻ وارا يار، تون به هن واقعي تي توجه ڏجان. ٻه ڀائر ها، هڪڙو ويچارو مسڪين هو، ٻيو غريب. مسڪين به هو، غريب به هو، ٻيو ڀاء ٺيڪيدار هو، پئسي وارو هو، زميندار هو. اهو زميندار پنهنجي غريب ڀاء کي چئي پيو، منهنجو ڪهڙي مهل ڪهڙي جاء تي ڪم آ، ڪهڙي مهل ڪهڙي جاء تي ڪم آ، امان کي تون پاڻ وٽ رهاء، مان توکي خرچ پکو ڏيندم. چوي ٿو غريب چوي ٿو، تنهنجي خرچ جي ضرورت ناهي امان، مون وٽ آ رب جا سمورا خزانا مون وٽ. چيو تون نوڪريء وارو آ نه، مون کي خرچ نه ڏي. هن چيو ته امان تون رهاء، مان خرچ ڏيندومان. الله اڪبر تڏهن ته هڪڙي تڏهن ته هڪڙي امان جا هي جملا چوي ٿي، جڏهن ٻار ننڍڙا ها هر ڪو چوندو هو امان منهنجي آ، امان منهنجي آ، امان منهنجي آ. ٻار ننڍڙا هر ڪو پيو چوي امان منهنجي آ. چوي ٿي هاڻي منهنجا ٻچا جوان ٿيا آهن، هر ڪو ٿو چوي امان تنهنجي آ، امان تنهنجي آ، امان تنهنجي آ. پوء ياد رک جيڪڏهن امان تنهنجي ناهي، امان هن جي آ ته پوء جنت به هن جي آ، جنت به تنهنجي ناهي. زميندار ٿو چويس، مان خرچ پکو ڏيندومانء پر امان کي پنهنجي گهر ۾ رهو. چئي ٿو، تنهنجو خرچ توکي آيو. ها جيڪڏهن مان ظاهري غريب هئان، امان جهڙو خزانو رب ڪريم مون کي ٿو ڏي، ان کان وڌيڪ ٻيو مون کي ڇا ملي؟ ابي امان جي دعا جي نتيجي تي نظر ڪجان. اهو غريب مسڪين ٿو چوي، جنهن ٽيم تي صبح جو ٽيم پيو ٿئي، مزدور ويچارو ڏهاڙي ڪمائڻ وارو، ڏهاڙي کائڻ وارو، چوي ٿو جنهن ٽيم تي مان سنڀري مزدوريء تي وڃان، ان ٽيم تي مان پنهنجي امان جيجل وٽ اچان. او منهنجي جيجل امان، منهنجي پٺيء تي هٿڙو به گهماء. امان منهنجي لاء رب ڪريم کان دعا به گهر. الله سائين مون کي روزگار ڏي. رب ڪريم منهنجي ڏهاڙي خالي نه موٽائي. او نوڪريء وارا نوجوان، او ڌنڌي ڌاڙيء وارا نوجوان، ڪڏهن نظر ته ڪندو ڪر. مينهن جي موسم ۾ يا ٻي ڪنهن تڪليف جي ڪري جيڪو ڏهاڙي ڪمائڻ وارو جيڪو ڏهاڙيء تي نه ويو آ، ان جي ڏينهن ڪيئن گذريو، ان جو ڏينهن ڪيئن گذريو، رات ڪيئن گذري، ٻئي جو خيال ڪندين ته رب سائين تنهنجي مدد فرمائيندو. کوڙ پنهنجي علائقي ۾ اهڙا، پنهنجي ٺيڙهيء ۾ کوڙ اهڙا هوندا، سڀ نوڪرين وارا به ڪونهن، سڀ ڌنڌي ڌاڙيء وارا به ڪونهن، ويچارا مزدوري ڪرڻ وارا صبح جو نڪري ويندا، من ڪاٿي مزدوري لڳي شام جو 500 رپيا ملندا، ڪجهه اٽڙو وتئون، ڪجهه چانور وتئون، ڪجهه پاپا کنڊ، ائين رات جو رات واري پيٽ جي به ڪبي، صبح واري پيٽ جي به ڪبي، صبح جي چانهه جو انتظام به ڪندا، وري ٻئي ڏينهن تي واهي. وما من دابة في الارض الا علي الله رزقها چئي ٿو ان الله ان الله هو الرزاق ذو القوة المتين چئي ٿو صبح جو ٽيم تي جو مان نڪران پيو امان جيجل کي پيو چوان او منهنجي جيجل امان منهنجي مٿڙي تي به هٿ گهماء منهنجي پٺيء تي به هٿ گهماء امان منهنجي لاء دعا ته گهر، منهنجي جيجل امان جيڪا رب جي درٻار ۾ هٿڙا کڻي دعا پئي گهري، چئي ٿو ان دعا جو نتيجو عجيب آ، تڏهن ته بزرگن لکيو آ، الله اڪبر الله جي نبين کان بعد ۾ جنهن جي دعا جلدي قبول پوندي آ، هڪ ابو آ، ٻي امان آ. هي جملو ياد رک، مرشدن کان به دعائون گهراء. عالمن کان به دعائون گهرائي، انهن سمورن جي دعائن کان مٿي ٿي ابي جي دعا ٻي امان جي دعا. ٻيا هٿڙا کڻي ڇڙو دعا گهرندئي، جيجل دل سان دعا گهرندئي. ٻيا زبان سان لفظ چوندئي، ابو دل سان لفظ چوندئي. الله اڪبر دل جي دعا دل جي لفظن ۽ زبان جي لفظن ۾ وڏو فرق آ وڏو فرق. اما جيجل جي آڏو ڪنڌڙو هيٺ ڪري ٿو چوي، او منهنجي جيجل اما دعا ته گهر. اما جي دعا جو نتيجو پيو ملي، چئي پيو اڃا مس پيو پهچايان ته کوڙ ڪم ڪرائڻ وارا. هو چوندو يار اڄ منهنجي ڪم تي هل، هو پيو چوي منهنجي ڪم تي هل. کوڙ ڏهاڙيء وارا ويچارا پريشان ائين خالي موٽي اچن، پر چئي ٿو مان ڪڏهن به خالي ڪو نه موٽيو آهيان. اما کان دعا گهرائي پوء مان اما کي چوان او منهنجي جيجل اما، الله ڪندو تنهنجي دعا جي ڪري مون کي مزدوري لڳندي. اما پنهنجي ضرورت ٻڌاء، اول تون پنهنجو ڪم ڪار ٻڌاء. اما تنهنجي ڪهڙي ضروري شيء آ مان وتيون اچان. اما مٿي تي هٿڙو گهمائي ڪري چئي پٽ مون کي ڪجهه نه کپي، هيء شيء کپي، تون کلندو وڃ کلندو موٽي آ. اها ڪجهه نه کپي، وڃ به منهنجي سامهون کلندو، اچ به منهنجي سامهون کلندو. شريعت چوي ٿي، هي ٻڌ! شريعت چوي ٿي، ڪڏهن به ابي امان جي سامهون روئندڙ چهري سان نه ايندو ڪر، ڪڏهن به ابي امان جي سامهون وهندڙ اکڙين واري پاڻيء سان نه ايندو ڪر. او نوجوان! تون ته رات جو سمهي پوندين، پر تنهنجي گهنجيل چهري جي ڪري، پريشان چهري جي ڪري ابي کي ننڊ ڪو نه ايندي، امان جيجل کي ننڊ ڪو نه ايندي، ويٺا پاسا ورائيندا، ويٺا سوچيندا، صبح ته منهنجو ٻچو خوشيء خوشيء ۾ ويو، هاڻي موٽي آيو، اکڙين مان پاڻي هيس، چهرو منجهيل هيس، تنهنجي ان گهنجيل منجهيل چهري جي ڪري سڄي رات ويچارا هو جا پوڙها جاڳندا، انهن کي ننڊ ڪو نه ايندي. پوڙهن کي اڃا درد ڏيندي. سڄي زندگي ته تو تي اوجاڳا ڪيائون. تڪليف هجئي نه، جاني تڪليف هجئي، مالي تڪليف هجئي، انهن وٽ مرڪندڙ چهري سان اچ، انهن کي تڪليف نه ڏي، تون جوان آن، انهن پنهنجي جوانيء ۾ تڪليفان ڪاٽيون، تون پنهنجي تڪليف پنهنجي سر تي رک، ابي امان جي آڏو پيش ئي نه ڪر ته رب مدد ڪندو. الله اڪبر الله اڪبر چئي ٿو امان جي جل کان جيئن جو دعا گهرائي وڃان هليو الله جي مهربانيء سان منهنجي لاء مزدوري کوڙ چئي ٿو شام جي ٽيم تي جيئن جو موٽي اچان اهي سمورا پئسا مان امان جيجل جي آڏو پيو رکان او منهنجي جيجل امان تنهنجي دعا جي ڪري اڄ مزدوري لڳي آ امان هي پئسا مان ڪمائي آيو آهيان. ها منهنجي جيجل امان جيڪي توکي ضرورت هجن اول تون پنهنجي ضرورت پوري ڪر بعد ۾ مان پنهنجي ٻچڙين جي لاء سودو ٿو وٺي اچان. امان منهنجي مٿي تي هٿڙو گهمائي ڪري چوي او منهنجا ٻچڙا پنهنجن هي جيڪي ننڍڙا ٻچڙا تنهنجا اهي به منهنجا ٻچڙا آهن مون کي ڪجهه نه کپي ٻچڙن جي لاء سامان وٺي آ مان به کاوان ٻچڙا به کائن. پٽ مون کي مان پئسي جي بکي ناهيان، مان تنهنجي پيار جي بکي آهيان، مان تنهنجي مٺڙي زبان جي بکي آهيان، مان تنهنجي هي جيڪا نماڻي عاجزي ڪنڌ نوڙائي ڪري منهنجي سامهون ويهين ٿو نه پٽ مون کي ان مان ڍؤ ٿي ٿو وڃي، مان ڇا ڪندم تنهنجي پئسي کي. او گهر واريء جي ڪري جيجل کي روئارڻ وارا، او گهر واريء جي ڪري امان کي پار ڪڍرائڻ وارا يار ٻڌ ته سهي، ٻڌ ته سهي، ٽائيم تي به نظر آ پر ڳالهه کي به ٿورو اڳتي وڌائيندو هلان، چوي ٿو هڪڙي ڏهاڙي. ايئن روز منهنجو معمول هو، جيجل کان دعا گهرائي نڪري وڃان، شام جي ٽيم تي موٽي اچان، ڀلي مان ڪيڏو به ٿڪيل هجان، جيستائين پنهنجي جيجل کي ٻاٽڙي زور نه پيو ڏيان، تيستائين مان ننڊ ئي نه ڪندو. امڙ پوڙهيء کي ٻاٽڙي زور ڏيان، منهنجي امڙ سمهي پوي. الله اڪبر الله اڪبر امان کي ڪيترو وقت گذري ويو امان کي ڪيترو ئي ٽيم گذري ويو ڪڏهن ڪڏهن دعا پئي ڏي مون کي پتو ئي نه پر الله سائين هڪڙي ڏيهاڙي مون کي اڌ رات جي ٽيم تي اٿاريو مان جو نظر ڪيان منهنجي جيجل امان آ ڪراڙي امان آ سرديء جي موسم آ ويٺي آ پئي ٿي روئي سڏڪا ڀري ٿي پئي امان روئي به ٿي. سڏڪا ڀري ٿي. مان ڏاڍو پريشان ٿيم، اڌ رات جي ٽيم تي منهنجي امان کي ڪهڙي تڪليف آ؟ امان سوير به ڪونه ٻڌايو، اڄ مون کي هيء تڪليف آ. امان جو هن ٽيم تي روئڻ جو سبب ڪهڙو آ؟ چئي ٿو مان جو ويجهڙو ويم، پوء خبر پئي ته مان ڪجهه پڙهي رهي آ، گهري رهي آ. چوي ٿو مان به تجربي جي بنياد تي ڀر ۾ ويٺم، منهنجي جيجل جي امان، منهنجي جيجل امان هٿان کنيو بيٺي آ، آسمان ڏي نهاري ٿي پئي، روئي ڪري جيڪي منهنجي جيجل جي زبان تي لفظ روئي ٿي چوي، او منهنجا الله، منهنجي غريب جي توکي پارت آ. توجه ته ڪر، ان زبان جي مٿان مان قربان وڃان، ان دعا جي لفظن جي مٿان مان قربان وڃان. اڌ رات جي ٽيم تي تهجد وارو ٽيم آ، امان روئي ڪري پئي چوي، او منهنجا الله، منهنجي مزدور ٻچي جي توکي پارت آ، منهنجي غريب ٻچي جي توکي پارت آ. الله، جيڪو منهنجو ٻچو منهنجي خدمت ٿو ڪري، تون به ڏسي رهيو آ، منهنجو ٻچو جيڪو مون کي خوش ڪيون ويٺو آ، الله تون به ڏسي رهيو آ. روئي ٿي چوي، الله مان جيجل جي دعا آ، رب توکان نه دعا گهران ته ٻيو ڪنهن کان دعا گهران؟ منهنجا استاد محترم حضرت مير محمد ميرڪ وارا فرمائيندا آهن، رب سان انگل نه ڪيون ته ٻيو ڪنهن سان انگل ڪيون؟ ان سان انگل نه ڪيون ته ٻيو ڪنهن سان انگل ڪيون؟ ان سان نخرا نه ڪيون ته ٻيو ڪنهن سان نخرا ڪيون؟ الله اڪبر الله اڪبر. منهنجي جيجل امان پئي چوي، او منهنجا رب ڪريم، تون مسبب الاسباب. چوي ٿي مان ٿي نهاريان، منهنجي ٻچي جا هٿ خالي ٿي، جيڪو ويچارو ڏينهن جو ڪمائي ايندو آ، وري شام جي ٽيم تي ٻچڙن جي مٿان خرچ ڪندو آ. ظاهري اسباب ڪوئي ڪونهي، مسبب الاسباب تنهنجي ذات آ. الله مان قراري امان جي دعا آ، ڪمزور امان جي دعا آ. امان ڪهڙي ٿي دعا گهري، سڏڪا به ڀري ٿي، روئي به ٿي، چئي ٿي، او منهنجا الله، منهنجي ٻچي غريب پورهيت پٽ کي پنهنجي محبوب جي شهر جو ديدار ڪرائجانء. ظاهري ته ڪوئي به سبب ڪونهي، آهي ته پورهيت، آهي ته مسڪين غريب، پر ڪيئن پئي امان جيجل دعا گهري، جو امان جيجل جي دعا وڏو اثر ڏيکاريو آ. اهو غريب ويچارو مزدور، ڏهاڙي ڪمائڻ وارو، ڏهاڙي کائڻ وارو، دنيا ڏٺو ٺيڪيدار زميندار رهجي ويو، غريب کي رب حج ڪرايو هو. دنيا حيران هئي، هو ته نوڪريء وارو به، ٺيڪيدار به، پر ابا جي امان جيجل جي خدمت ويچاري غريب مسڪين ڪئي، هو رهجي ويو غريب مسڪين حج تي ويو، ڇو نه ويندو، ان جي لاء هٿڙا ڪنهن کنيا؟ او نوجوان، مان توکي يار هي جملو ٿو چئي وڃان، جڏهن تنهنجو انٽرويو هجي، او نوجوان لکيل پڙهيل، جڏهن تنهنجو انٽرويو هجي يا داخلا جو مسئلو هجي، يا چوين ٿو منهنجو ڪاروبار جيڪو کوليان ٿو برڪت نه ٿو پوي، ان ۾ برڪت ڪنهن شيء جي به ناهي. الله اڪبر. ها جيڪڏهن جيئن جو صبح جي ٽيم تي نڪرين امان کان دعا جيئن جو صبح جي ٽيم تي نڪري جيجل کان دعا گهرائي ويندو ڪر، انشاء الله تنهنجا ٻيڙا پار ٿي ويندا. جڏهن هڪڙي مزدور غريب مسڪين کي امڙ جيجل جي وهندڙ اکڙين کڄندڙ هٿڙن جي نتيجي ۾ ڀلو پار رب گهمائي سگهي ٿو ته الله تنهنجي پرچن جا مسئلا حل نه ڪرائيندو؟ رب تنهنجي دڪان نوڪري جا مسئلا حل نه ڪرائيندو؟ وتين ٿو ٻئي هنڌ، تون ابي امان وٽ، تون ابي امان جي قدمن ۾ اچ، جيجل وٽ اچ، تنهنجا ٻيڙا پار ٿيندا.